السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار ءِ توکا یک نوکیں ویڈیوے آرتا ساڑی کتا و مرچی وتی ویڈیو ءَ بندات کنگایاں۔ بلے ویڈیو ءَ بندات کنگا پیسر اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچا کہ یکیں لائک ءَ شمارا ہچ نہ بی، مارا سکیں مزنیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں کہ استاد شاہجان داؤدی کہ آئیا وتی ویلیم یعنی کہ فیت بند نمبر 8 نام داتگا آپ چوکی ءِ یک پروگرامے ءَ کہ آئی ءَ را ویلیم نمبر 8 نام داتگ ات۔ استاد شاہجان داؤدی ءَ وتی اے البم شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی ءِ سوت کجام کجام بیتگ ءُ آئی ءِ شاعر کجام کجام بیتگ اے البم ءِ۔ سوت ایں منا تئی چماں ہچی نیاں، شاعر بوتا غلام رسول دینارزی۔ دگہ یک سوتے سہب بیگاہ ایں منی بارگ ءِ راہیں، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک شعرے مرتے شتے گوں جندے درداں، شاعر بوتا ارشاد پرواز۔ دگہ یک سوتے دم برت دل ءِ من دارگا، شاعر بوتا پدا ارشاد پرواز۔ دگہ یک سوتے تئی دپ ءِ زپتیں پوپل و ہیراں، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ یک سوتے شنکو منا بے حال مکن، شاعر بوتا عارف عزیز۔ نیاں چرسی من شرابی، شاعر بوتا آصف ڈنڈر۔ و بینجو ماسٹر بوتا نور بخش بلوچ، طبلہ ماسٹر بوتا اللہ بخش، نال جتا نادل بلوچ ءَ، سالونک بوتا سہیل احمد و تاون سدھیر بلوچ، حاصل نور و شعیب چوٹوے بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد شاہجان داؤدی کہ آئی ءَ وتی ویلیم نمبر 8 کہ آپ چوکی ءِ پروگرامے ءَ استاد ءَ جتگ ءُ استاد ءَ گوشتگ ات و آ شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نوار، البم یا سوت باروا سرپدی لوٹیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں، پرچا کہ شما سبسکرائب کنگا چہ ادا ہرچ وڑیں نوکیں ویڈیو بے شمارا پہ ٹیم و مدت ءِ سرا دست کپاں۔ ہر کجا ایں سلامت باتیں۔